فائنل دوستو، اساں اے گاݙی سلیکٹ کر گھدی ہے۔ ایں گاݙی کوں اساں جوان بیٹری وغیرہ پیندا پئے، سامان سمون، اینکوں اساں کمپلیٹ کر۔ دوستو، اساں پٹرول گھن آئے ہوں، ہݨ اساں گاݙی وچ پیندے پئے ہوں پٹرول۔ پٹرول وغیرہ پا گھنوں، ول اینکوں گھن ونڄوں تلے۔ جام حسین سئیں غور نال ݙیکھدا کھڑے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، تقریباً 10 the time ہے پیا، میں گھروں تیار وغیرہ تھی تے میرے کول ہن پچھوں اے بورے دے وچ پلیٹاں، اے اساں بنگلہ منٹھار پلیٹاں ݙیوݨ ویندے پئے سے۔ تے سامݨے آ ڳئے سئیں جام حسین، جام حسین کوں میں آکھیا نال گھدی ونڄوں۔ تے کیونکہ پلیٹاں پکڑݨا تھوڑا مشکل ہئی پیا کلھے بندے کوں، میں آکھیا چلو ݙو بندے ویسوں۔ دوستو، تہاکوں میں اے وی چیز کلیئر کروا ݙیواں کہ میݙے اتنے ݙیہاڑے بعد ولاگ آوݨ دا مقصد اے ہے کہ میرا چاچا فوت تھی ڳیا ہئی۔ دعا ہے اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ہیں وجہ کنوں میں ولاگ کینی بݨا سڳیا۔ اڄ کل ہئی پیا اوندا جمعرات دا ختم، پہلی جمعرات آ ڳئی، ول میں آکھیا ہݨ اپݨا ولاگنگ وی سٹارٹ کروں نالو نال۔ تے چاچا ساݙے وݙے ہن، فوت تھی ڳئن، ٻہوں ݙکھ وی تھئے۔ تساں دوستاں نال وی درخواست ہے کہ میرے چاچا سئیں دی مغفرت دی دعا کریسو۔ اساں ہݨ ویندے پئے سئیں پلیٹاں چا تے سدھا بنگلہ منٹھار، بنگلہ منٹھار ونڄ تے اتھائیں پلیٹاں ݙیندے ہن، باقی کوئی چھوٹے موٹے کم ہن، او وی کرویندے ہوں۔ ول ملدے ہوں ویڈیو اچ۔ دوستو، سامݨے ودے میرے یار سروس والے۔ اے سی میں استاد وارث آلی دکان تے پہنچ چکا ہاں۔ موٹر سائیکل دی کوئی حالات وڳڑی ودی ہے، میں کہیں سروس کروا گھنوں۔ جناب آ ڳئے موٹر سائیکل چھکݨ، اینکوں چھکو تسیں سروس کرو، ہیں دے اتے چاڑھ ݙیوݨا تساں شاپر تاکہ پاݨی نہ پوے۔ اے سی میں آکھیا چلو خط کروا گھناں۔ اے سی راجہ صاحب ہن، میرے یار علی رانا صاحب، اے انہاں دا سئیں ماشاءاللہ پیارا جیہا حمام ہے پیا، چیک کر سڳدے ہو تساں۔ بنگلہ منٹھار دے وچ اگر کہیں وی کم کرواوݨا ہووے تاں بندہ کم بڑی تسلی والا کریندے۔ اے سی ماشاءاللہ اتھوں دا وی آئی پی ماحول۔ تاں دوستو، میں ایں ٹائم ٻہہ چکا ہاں سیٹ تے۔ راجہ صاحب کپڑے شپڑے چا تے بالکل تیار ہن، ساݙی واری آ چکی ہے، اساں ہݨ خط وغیرہ کروا گھنوں۔ اے سی جناب ہݨ ساکوں پتہ نہیں کیا مسالہ لائی پئن، چیک کر سڳدے ہو تساں، وال پٹݨ والا۔ اے تسیں آئے کھڑے۔ یار مچھاں۔ تاں دوستو، فائنل خط وغیرہ میں کروا گھدے، کم شم تھی چکے۔ ہݨ نکلدے پیوں سدھا اڳی تے، کجھ چھوٹے موٹے کم ہن او کریسوں، اوں بعد سدھا ولا گھر۔ اے سی ساݙے یار راجہ صاحب۔ تاں دوستو، اساں ایں ٹائم آ چکے ہیں اسی ہوٹل دے اتے، ساکوں لڳی ودی بکھ۔ اساں ݙو پلیٹاں سموسے آرڈر کر ݙتے ہن، میں تے حسین۔ اساں اینکوں کھا گھنوں، ول اڳلے کماں تے نکلدے ہیں۔ تاں دوستو، میں ایں time A T M machine دے کول پہنچ چکا ہاں۔ میں کہیا کیوں نہ ہیندے کولوں پیسے گھن گھنوں تھوڑے جیہے۔ Please enter your personal identification number. ساکوں چاہیدے نے اتنے ایک۔ Your transaction is being processed. ݙے ݙو، ݙے ݙو، ݙے ݙو، ݙے ݙو، ݙے ݙو۔ تاں دوستو، پیسے وغیرہ اساں گھن گھدے نے اتھوں۔ ہݨ اساں ویندے پئے ہیں ٻاہر۔ ہݨ ول کھمسوں پیسوں، اے جݙاں مک ویسن، ول ٻئے کڈھ گھنسوں۔ تاں دوستو، اساں ایں ٹائم بنگلہ منٹھار توں نکل چکے ہیں اپݨے گھر دی طرف۔ سامݨے سینٹر روڈ دے اتے جناب ایݙو کلفیاں والا کھڑا ہئی۔ میں کہیا کیوں نہ ہک کلفی گھن گھنوں، چیک کریندے ویسوں، ذائقہ گھندے گھندے گھر پڄ ویسوں۔ اے سئیں ساݙی کنڈیر روڈ، اڳوں کنڈیر روڈ وی بݨدی پئی ہے، او وی تہاکوں ڄل تے ݙکھیندے ہیں۔ ساݙے واسطے خوشی والی ڳالھ ہے کہ ایندا کم شروع تھی چکے۔ تاں دوستو، گھمدے گھماندے ایں ٹائم شام تھی چکی ہے، اساں آ چکے ہیں گھر۔ تے میں ہݨ سئیں اتھاں کوئی ٹک ٹاک the video بݨیندا پیاں، ٹک ٹاک the video بݨا تے ٹک ٹاک تے لا گھنوں۔ اڄ ولاگ دا اساں اینڈ کینی کریندے پئے، کیونکہ ساݙا ولاگ کمپلیٹ کینی تھیا۔ انشاءاللہ اے ولاگ کل کمپلیٹ تھیسے اور کل ہی اپلوڈ کریسوں۔ میݙے نال ٻیٹھے سئیں جام حسین۔ تاں دوستو، جیویں تھی ہے ݙوجھی صبح، میں تیار وغیرہ تھی تے ایݙے جام حسین سئیں قالین کریندا پیا کٹھے، ݙو قالین اساں جیڑھے ہن ٹینڈاں والے کوں واپس ݙیوݨے ہن۔ موٹر سائیکل میݙا تیار تھی تے آ چکا ہے۔ اساں ہݨ اتھوں گھروں نکلدے پئے ہاں سدھا منٹھار۔ اوں کنوں بعد اساں ویسوں صادق آباد، ہک نیو بائیک گھنݨی ہے۔ اڄ تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ تاں دوستو، ساݙے کول ہئی پیا اے ݙوجھا موٹر سائیکل۔ اے موٹر سائیکل سیل کر تے ݙوجھا سی ڈی موٹر سائیکل گھنݨا ہئی۔ اے موٹر سائیکل اتھائیں بنگلہ منٹھار استاد وارث کوں ہی اساں سیل کر ݙتے۔ اے موٹر سائیکل ڳئے وک۔ ہݨ اتھوں ویسوں اساں اپݨے موٹر سائیکل تے، اتھوں ونڄ تے اساں ݙوجھا موٹر سائیکل گھن آسوں۔ اے موٹر سائیکل اتھائیں اساں سیل کر ݙتا، ہݨ ونڄݨا ہے صرف سی جی موٹر سائیکل گھنݨا ہے۔ تاں دوستو، اساں ایں ٹائم بنگلہ منٹھار توں نکل چکے ہیں، سدھا صادق آباد دی طرف روانہ تھی چکے ہیں۔ اے ساݙی مین روڈ صادق آباد والی۔ اساں ہݨ ویندے پئے اُݙے ہی موٹر سائیکل گھنݨ واسطے۔ دوستو، اساں اتھاں پہنچ چکے ہیں شو روم تے۔ اتھاں موٹر سائیکل وغیرہ اساں چیک کریندے پئے ہیں۔ اے کافی سارے موٹر سائیکل کھڑے ہیں۔ سامݨے چلدی پئی مین روڈ۔ فائنل دوستو، اساں اے گاݙی سلیکٹ کر گھدی ہے۔ ایں گاݙی کوں اساں جوان بیٹری وغیرہ پیندا پئے، سامان سمون کوں اساں کمپلیٹ کرنا۔ دوستو، اساں پٹرول گھن آئے ہیں، ہݨ اساں گاݙی وچ پیندے پئے ہیں پٹرول۔ پٹرول وغیرہ پا گھنوں، ول ایں کوں گھن ونڄوں تلے۔ جان حسین سئیں غور نال ݙیکھدا کھڑے۔ تاں دوستو، سارا موٹر سائیکل جوان لا ڳئے تلے۔ اور اس نے سارے سامݨے موٹر سائیکل جوان ہے، تسیں ہک ملنگ ودے۔ اے ساری موٹر سائیکل۔ جوان تے کوئی شاخاں شوخاں چیک کریندا پئے، ہک ٻیا آ ڳئے۔ تاں دوستو، اساں بنگلہ منٹھار پہنچ تے جوس وغیرہ اتھوں پی گھدا ہے۔ ہݨ اساں چاہندے پئے ہیں نویں موٹر سائیکل دی چابی، اساں ویندے پئے ہیں اڳے تے۔ جیڑھا پراݨا موٹر سائیکل وچ ہے، او وی انہاں کوں ݙے ݙیوں۔ دوستو، گھم گھما تے اساں ولا استاد وارث کول آ چکے ہیں۔ اے سی ماشاءاللہ اساں گھن آئے ہیں جیڑھی نیو بائیک، چیک کر سڳدے ہو تساں۔ ایندا اساں سیف گارڈ we گھن گھدے، ٹاکی ٹینکی دے اُتے لڳ ویسے، سیف گارڈ اینکوں فٹ کر ݙیسوں تاکہ کم سارا اوریجنل تھی ونڄے۔ استاد علی فی الحال اے کم کریندا پئے۔ اے موٹر سائیکل جیڑھی اساں سیل کیتی استاد وارث کوں، اے ہݨ انہاں دے حوالے تھی ویسے۔ تاں دوستو، جیویں شام the time تھی چکیا ہے، اساں پہنچے ہیں گھر۔ اے میرا موٹر سائیکل کھڑا ہے۔ ایݙوں سئیں گلی صاحب آئے ٻیٹھن، گلی صاحب دا موٹر سائیکل تھی ڳیا، میرے کوں لڳدا پنچر۔ جناب ہوݨی پنچر بکھیندے ٻیٹھن اندھیرے دے وچ، او وی میرے کوں کوئی نظردا پیا کلیئر۔ ایݙوں سئیں پمپ شمپ تے سامان سارا آیا پیا۔ اے سئیں ساݙے علاقے دا ٻہوں وݙا کاریگر ہے پیا، گلی خان شر۔ اگر کہیں دی موٹر سائیکل ویندی ویندی پنچر تھی ونڄے تے ہیندے نال رابطہ کریسو۔ ݙیکھو سئیں، جناب دے منہ دے وچ سگریٹ وی ہے پئی تے پنچر ہی لیندا کھڑا ہے۔ اے سئیں اتنا جیڑھا ایکسپیرینس ہے، اے کہیں کہیں انسان وچ پایا ویندا ہے۔ اوں اپݨا نشہ وی کوئی نہیں چھوڑیا تے پنچر وی لیندا کھڑا ہے۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ امید ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔